मैं आपकी और मिस्र खुदा के दरमियान ज़्यादा देर हायल नहीं होगा इंशाअल्लाह, बस सिर्फ 1 घंटा। नहीं मुख्तसर से अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम।
ما شاء الله. قل أفغير الله تأمروني أعبد أيها साउंड की आवाज दुरुस्त करें, गले को पकड़ रही है। माइक का मसला तो नहीं है।
سبحانه وتعالى عما يشركون. بسم الله الرحمن الرحيم. أفلا سبحان الله. وإلى السماء وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر. وإلى
الله ما شاء الله، جميل جميل ما شاء الله ما شاء الله. طالع الشيخ طالع الشيخ ما شاء الله ما شاء الله، من العبداء ما شاء الله. الله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر ولله الحمد. فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. ورأينا الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك فسبح بحمد ربك.
فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. فسبح بحمد ربك واستغفره